بلوچستان ءِ مزن نامیں مذہبی، سیاسی ءُ علمی زانتکار مولانا عبدالحق بلوچ ءِ مروچی دہمی سالروچ بوتگ۔ آئی ءِ کرد ءُ زانتکاری شموشگ نہ بیت۔ دلگوش کنیت چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ نامداریں سیاسی، مذہبی ءُ علمی شخصیت مولانا عبدالحق بلوچ ضلع کیچ ءِ دمگ زامران ءَ 15 جنوری 1947 ءَ مولانا محمد حیات بلوچ ءِ لوگ ءَ ودی بوتگ۔ آئی ءَ بنداتی تعلیم وتی لوگ ءَ چہ وتی کماش ءَ چہ دربرتگ۔ میٹرک ماڈل ہائی اسکول تربت ءَ چہ کتگ۔ دارالعلوم کورنگی کراچی ءَ چہ عالمی ءُ بی اے کراچی یونیورسٹی ءَ چہ ونتگ۔ اے نیام ءَ اسلامی جمعیت طلبہ ءُ جماعت اسلامی ءَ ہوار بوتگ۔ 1985 ءَ جماعت اسلامی ءِ ٹکٹ ءَ چہ قومی اسمبلی ءُ صوبائی اسمبلی ءِ سیٹ ءِ سرا سوبمند بوتگ۔ پدا ایوکا ایم این اے ءِ سیٹ ئی زرتگ۔ آ کسے پارلیمنٹ ءَ شتہ ہم آئی ءَ اود وتی بلوچی پیش داشتہ، آ یک بلوچے بوتہ، آہرا بلوچی چادر کسے بڈا بوتہ، آہرا کسے وتی بزبانی سواساں پادا بوتہ، آ بہ یک وت کسے عالمے ہم بوتہ، بلوچے ہم بوتہ، سیاستدانے ہم بوتہ، لیڈرے ہم بوتہ، مقررے ہم بوتہ، اور صحافی ہم بوتہ، دانشورے بوتہ، فلسفرے بوتہ، درستی چیز کسے اللہ تعالیٰ کسے آرا داتگاں۔ انچو کہ صبا دشتیاری وڑیں دانشورے گوشی کہ ما وترا سمجھتا من بلاہیں دانشورے اوں، بلے ما مولانا صاحب ءِ وھدے کشا نشتگوں یک رندے گڑا منا محسوس بوتگ کہ نوں ما سیاسی ءُ سماجی ءُ حوالہ ءَ ما باشعور بوتگوں، بالغ بوتگوں۔ یعنی کہ انچیں مزنیں یک دانشورے نامی بوتا، بلے ہندے توکا یک مئے بدقسمتی یا کہ آئی ءَ چہ ما باز فائدگ حاصل کت نہ کو۔ مولانا عبدالحق بلوچ گٹگ ءِ نادراہی ءَ آماچ بوتا ءُ آ 16 مارچ 2010 ءَ سے شنبے ءِ سھب ءِ 10 بجہ راولپنڈی ءِ یک اسپتالے ءَ چہ بیران بوتا۔ آئی ءَ مرچی ہم کیچ ءِ مھلوک یات کنت۔ ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔